ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. ھۆرمەتلىك ئۇستازلار، قېرىنداشلار، ئالدى بىلەن بۈگۈن تويى بولغان بۇ ئىككى ياش قېرىندىشىمىزنىڭكى تويىنى ئاللا مۇبارەك قىلسۇن. ئاللا تائالا بۇ قېرىندىشىمىزنى دۇنيا ۋە ئاخىرەتتە بەخت سائادەت ئىچىدە ئىسلامىي بىر ئائىلە قۇرۇپ، ئىسلام ئەخلاق ۋە ئىسلام ئىدىيەسى ئۈستىدە ياشىغىلى، ئاللا تائالا شۇ يولدا تىرىشچانلىق كۆرسەتكىلى نېسىپ قىلسۇن. يۇقىرىدا ئابدۇلقادىر قېرىندىشىمىز دېگەندەك، بىزنىڭكى بىر ئىككى يىلنىڭ يېڭىقى نىكاھ ھەيئىتى نامىدا بىر ھەيئىتىمىز بار. ئەسلىدە بۈگۈنكى بۇ تويىمىز شۇ قۇرۇلغان نىكاھ ھەيئىتىمىزنىڭ نامىدىن قىلىنغان بولدى. بۇ ھەيئىتىمىزنىڭ ئىچىدە نۇرغۇنلىغان ئۇستازلىرىمىز، ئاقساقاللىرىمىز، يۇرت چوڭلىرىمىز بار. بۈگۈن ھەيئىتىمىزنىڭ مەسئۇللىرىدىن ئاتاۋۇللا قاراجىم ياكىدە مۇتەللىپ ھاجىم ئەمچى ئىككى قېرىندىشىمىزنىڭ بىرسى سۆز قىلماقچى ئىدى. ئەپسۇس، ھەر ئىككى قېرىندىشىمىز باشقا بىر ئىش سەۋەب بىلەن ساپاكۆيدە بولالمىغانلىق ۋە يا ئىستانبۇلدا سەۋەب بىلەن بۇ سۆز قىلىش ماڭا كەپ قاپتۇ. ئەمدى يۇقىرىدا دېيىلگەندەك، قارىي قېرىندىشىمىز ئوقۇپ ئۆتتى. ئاللا تائالا «وأنكحوا الأيامى منكم»، يەنى ھەممىمىزگە خىتاب قىلىپ، ئاراڭلاردا توي قىلىش يېشىغا يەتكەن قىز ئوغۇل شەرتى توشقان كىشىلەرنى ئۆيلەپ قويۇڭلار دېگەن ئايەتكە بىنائەن، بىر قىسىم قېرىنداشلىرىمىز ئەر ۋە ئاياللاردىن تەركىب تاپقان بىر ئىككى يىلنىڭ يېڭىقى قولىدىن كېلىشىچە پىداكارلىق قىلىپ، ۋاقىت ئايرىپ، بىر ئارىغا كېلىپ، تىرىشچانلىق كۆرسىتىلىۋاتىدۇ. نۇرغۇن قىيىن باسقۇچلارنى بېشىدىن ئۆتكۈزۈلدى دەپ قارايمەن. چۈنكى بۇ ئائىلە قۇرۇش بەك مۇرەككەپ ئىش بولغاچقا، ئىنتايىن قىيىن بىر مەسىلە ئىكەن. بىزنىڭ تويقىلاي.كوم تور بەت 2 يىلنىڭ ئالدىدا قۇرۇلغان بولۇپ، ھازىر رەسمىي بۇ تور بەتكە توي قىلىش نىيىتى بىلەن كۆپى ئوغۇللاردىن تەركىب تېپىپ، ئۇنىڭ ئىچىدە قىزلارمۇ بار. 300نى ئاشقان كىشى رەسمىي تور بېتىمىزگە مۇراجىئەت قىلىپتۇ. بۇنىڭ سىرتىدا يەنە ئاغزاكى ياكى شۇ ھەيئىتىمىز ئارىسىدىن تېلېفون ئارقىلىق ۋە يۈزتۇرانە كۆرۈشۈش ئارقىلىق نۇرغۇن كىشىلەر توي قىلىش مەقسىتى بىلەن مۇراجىئەت قىلغانلار بار. شۇڭلاشقا بۇ بىزنىڭ بىردىنبىر تەلىپىمىز، بۇ نىكاھ ھەيئىتىنىڭكى قىلغان ئىشى تامامەن خالىسەن لىۋەجھىللا، فىسەبىلىللا، ياخشى نىيەت بىلەن بىر قىسىم كىشىلەر بۇنى قىلىۋاتىدۇ. بىز چوڭلىرىمىز، ئۇستازلىرىمىز، بارلىق ھەمشەھىرىلىرىمىزدىن بۇ نىكاھ ھەيئىتىمىزنى يېقىندىن قوللاپ-قۇۋۋەتلەپ، ئەتراپىمىزدا توي قىلىش يېشىغا كەلگەن قىز ۋە يا ئوغۇللار بولسا، مۇشۇ ھەيئەتنى تونۇشتۇرۇش ئارقىلىق بۇ توي قىلىش ئىشى خۇسۇسەن ئالاقە مۇناسىۋەت بولغاچقا، ھەممە ئادەمنىڭ ئۆزىنىڭ ئەتراپىدا توي قىلىش يېشىغا يەتكەن قىز، ئوغۇل تونۇشلىرى بار. مۇشۇ ھەيئەتنى تونۇشتۇرۇش ئارقىلىق ۋە ياكىدە مۇشۇ ھەيئەتكە كىرىپ بىزنىڭ قېرىنداشلىرىمىزدىن كىم بولسا قەتئىينەزەر، بۇنىڭدا ساندا چەكلىمە يوق. مەنمۇ بىر كىشىلىك مەجبۇرىيىتىمنى ئادا قىلىمەن، مەن مۇشۇ ھەيئەتنىڭ ئىچىگە كىرىپ، مېنىڭمۇ خىزمەت قىلغۇم بار دەيدىغان قېرىنداشلار بولسا، بىز قارشى ئالىمىز. گۇرۇپپىمىزغا قاتىمىز. ھەپ بىرلىكتە بۇ قىيىن خىزمەتنى قىلىشقا تەييار دەيمەن. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ بىردىنبىر ئۈمىدىمىز، مۇشۇ نىكاھ ھەيئىتىنى تېخىمۇ كەڭ دائىرىدە ئەتراپىمىزغا ئاڭلىتىش، قوللاپ-قۇۋۋەتلەش. بۇ ئاساسەن ئۇستازلارغا، يۇرت چوڭلىرىغا چۈشىدۇ دەپ قارايمەن. ئۇنىڭ ئۈچۈن ئىنشاللا بۇنىڭدىن كېيىن توي قىلىش يېشىغا يەتكەن، ھەتتا ئىستانبۇل، تۈركىيەدىنلا ئەمەس، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن بۇ ھەيئەتكە باش ئوغۇللار مۇراجىئەت قىلغانلار بار. لايىقىدا ئوغۇل كىشى ئەرلەر بىلەن ئەرلەر ھەيئىتى كۆرۈشۈپ سۆھبەت ئۆتكۈزۈش ئارقىلىق، قىزلار بىلەن ئاياللار ھەيئىتى كۆرۈشۈش ئارقىلىق كىم كىمگە مۇناسىپ، بىر ئەۋۋەلەن بىر تونۇپ، كىم كىمنىڭ تونۇشى، قايسى يۇرتتىن دېگەنگە ئوخشاش ئالدى بىلەن قىسقا بىر تونۇش ئارقىلىق بۇ توي قىلماقچى بولغان مۇناسىپ كۆرۈلگەن كىشىلەر تونۇشتۇرۇلىدۇ. تونۇشۇش، كۆرۈشۈش ئارقىلىق ئاللا تائالا بۇ قېرىنداشلىرىمىزنى توي قىلىشقا تەقدىر قىلىپ بېكىتكەن بولسا، ئاللانىڭ ئىزنى بىلەن توي قىلىدۇ. بۇنىڭ ئۈچۈن تەكرار يەنە ئاخىرىدا مۇشۇ نىكاھ ھەيئىتىمىزنى ھەممىلىرى يېقىندىن قوللاپ، قۇۋۋەتلەپ بېرىشلىرىنى ئۈمىد قىلىمىز. ھەممىلىرىنى ئاللاغا تاپشۇردۇم. ئاللاغا ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم.